ڏکڻ وزيرستان ۾ سيڪيورٽي فورسز جو آپريشن، 13 خوارجي مارجي ويا. I S P R موجب 24 ۽ 25 ڊسمبر تي سيڪيورٽي فورسز ڏکڻ وزيرستان جي علائقي سرا روغا ۾ دهشتگردن جي موجودگي جي اطلاع تي آپريشن ڪيو. آپريشن دوران دهشتگردن جي ٺڪاڻن کي اثرائتي انداز ۾ نشانو بڻايو ويو. مارجي ويل دهشتگرد سيڪيورٽي فورسز سميت شهرين تي قتل سميت مارجي ويل دهشتگرد مختلف ڪارروائين ۾ ملوث هئا. علائقي ۾ دهشتگردن خلاف سرچ آپريشن جاري آهي. جوان ملڪ مان دهشتگردي جي ناسور کي ختم ڪرڻ لاء پرعزم آهن. ڏکڻ وزيرستان ۾ 13 دهشتگردن جي مارجڻ تي صدر ۽ وزيراعظم پاران سيڪيورٽي فورسز کي خراج تحسين پيش. صدر آصف علي زرداري جو چوڻ آهي ته سيڪيورٽي فورسز دهشتگردي جي لعنت جي خاتمي لاء ڪارروايون ڪري رهي آهي، پوري قوم دهشتگردي خلاف متحد آهي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته انسانيت جي دشمنن جي ناپاڪ ارادن کي اهڙي ريت مٽي ۾ ملائيندا رهنداسين، قوم کي سيڪيورٽي فورسز جي جوانن تي فخر آهي. سنڌ سميت سڄي دنيا ۾ مسيحي برادري پاران اڄ ڪرسمس جو ڏڻ مذهبي جوش ۽ جذبي سان ملهايو پيو وڃي. ڪراچي، حيدرآباد، ميرپورخاص، شهيد بينظير آباد، سکر ۽ لاڙڪاڻي ڊويزن جي مختلف شهرن ۾ ڪرسمس جي وڻن سميت گهرن، پاڙن، گرجا گهرن کي سينگاريو ويو. گرجا گهرن ۾ تقريبون، ملڪي سلامتي لاء خاص دعائون گهريون ويون. صدر آصف علي زرداري، وزيراعظم شهباز شريف پاران ڪرسمس جي موقعي تي مسيحي برادري کي مبارڪون. ڪرسمس ڏهاڙي جي حوالي سان وزيراعظم هائوس اسلام آباد ۾ خاص تقريب، وزيراعظم شهباز شريف ڪرسمس جو ڪيڪ پڻ ڪٽيو. وزيراعظم شهباز شريف جو چوڻ آهي ته حڪومت سمورن مذهبي برادرين جي حقن جي تحفظ لاء پرعزم آهي، اسان کي ملڪ ۾ اقليتن جو خيال رکڻ گهرجي. زندگي جي هر شعبي ۾ عيسائي برادري جو ڪردار بهترين لفظن ۾ لکي. Army chief general Asim Munir جو ڪرسمس جي موقعي تي saint Joseph Catholic cathedral church Rawalpindi جو دورو، آرمي چيف مسيحي برادري سان ڪرسمس جون خوشيون ملهايون ۽ اقليتن کي قومي فخر ۽ قوت جو ذريعو قرار ڏنو. سندس چوڻ آهي ته هي دورو گڏيل هم آهنگي ۽ شموليت جي جذبي کي اجاگر ڪري ٿو، ڪرسمس اسان کي همدردي، ثقافت ۽ غير سگالي جي آفاقي اصولن جي ياد ڏياري آهي، I S P R موجب. سنڌ جي گورنر ڪامران ٽسوني وڏي وزير سيد مراد علي شاهه جي باباء قوم قائداعظم محمد علي جناح جي مزار تي حاضري، گلن جي چادر چاڙهڻ بعد مهمانن جي ڪتاب ۾ تاثر به لکيا، پاڪ نيوي جي دستي معزز مهمانن کي گارڊ آف آنر پيش ڪيو، گورنر جو چوڻ آهي ته قائداعظم جون ملڪ حاصل ڪرڻ لاء خدمتون ناقابل فراموش آهن، ملڪي معيشت بهتري ڏانهن وڌي رهي آهي، پاليسي ريٽ ۾ نمايان گهٽتائي آئي آهي، پرڏيهي قوتون پاڪستان جي ترقي نه ٿيون چاهين، وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته ملڪ جي بهتري لاء اسان کي آساني سڀني کي گڏ ٿي هلڻو پوندو، سيڪيورٽي فورسز ۽ جمهوريت جي شهيدن کي ياد ڪرڻ گهرجي، پاڪستان ۾ سمورن اقليتن کي برابر جا حق حاصل آهن، سڀني مسئلن جو حل ڳالهين ۾ آهي، سنڌ امن جي ڌرتي آهي.